Alors, donc je répète, donc on a l'exercice 3, on a soit G étoile un groupe et H un sous-groupe de G. Donc on va écrire tout ça. Donc exercice 3. Donc on a soit G étoile un groupe et H sous-groupe de G. Donc, في الحالة العامة ما على بالناش c'est quoi l'étoile, c'est quoi G, c'est quoi H. On va donc قالوا لنا donc elle nous a montré que pour tout A dans G, H et AH ont le même nombre d'éléments. Alors AH c'est quoi? Donc elle nous a soit A appartenant à G. AH c'est quoi? هو كل عناصر تاع G التي تكتب من الشكل X est égal à A étoile H. Donc AH هو كل عناصر تاع G التي تكتب من الشكل X يساوي A étoile H. Avec H تنتمي إلى grand H. Est-ce qu'on a dit c'est clair? Oui. La question les gars, montrer que, notre première question, montrer que H et AH ont le même nombre, d'éléments. Donc, le nombre d'éléments que nous appelons le cardinal. C'est-à-dire, on doit montrer que le cardinal de H est égal au cardinal de AH. Le problème, c'est quoi? Le problème, c'est que nous ne savons pas شكون هما العناصر تاع G وشكون هما العناصر تاع H وشكون هما العناصر تاع AH. صحيح؟ Donc, كيفاش نقدروا نعرفوا باللي H و AH ont le même nombre d'éléments. Donc, comment on fait? En plus, le H ou le AH يجب يكون عندهم une infinité d'éléments. ماشي obligé يكون عندهم un nombre fini d'éléments. Alors, comment on fait pour montrer que le مجموعة H ou le sous-groupe H والمجموعة هذه AH عندهم نفس عدد العناصر، ماشي عندهم نفس العناصر. العناصر تاع H وتاع AH مختلفين، بصح العدد تاع العناصر تاع H يساوي عدد العناصر تاع AH. Donc, comment on montre ça? شي عندنا عناصر تاع الآش، عدد كل عنصر نضربوا فيه تسمى يقعد نفس العدد. لا، نعطيكم اكزومبل تاع هذه، نعطيكم اكزومبل الزائد، نديروه كاع لتحت، نديروا اكزومبل الزائد. حنا واش قلنا؟ درنا اكزومبل زد بلس ودرنا اش هما مضاعفات 3. اش راكم معايا؟ وي. دونك قلنا اش هي ناقص، دونك نجيو اعداد ناقص 9 ناقص 6 ناقص 3 0 3 6 9 الى اخره. صحيح؟ دونك نجيو نديرو المثال تاع هذا، نقولوا بلي ا يساوي 2 باغ اكزومبل. صحيح؟ دونك ا ايطوال اش، هذيك ا اش تاع قباين هي سي كوادرو في هذا لو كا تاعنا هي 2 بلس اش. دونك شنو هي مجموعة تاع 2 بلس اش؟ هما كاع العناصر التي تكتب عنصر من هذا
زائد 2 باغ اكزومبل هي ناقص 7 ناقص 5 ناقص 1 زوج 5 8 11 الى اخره. هذه هي زوج زائد اش اللي رومبلاسات اش تاع كواني. هذه هي اش. وكيفاش تمونطري باللي المجموعه هذه والمجموعه هذه دوك راكم تشوفوا باللي العناصر مختلفه صحيح. بصح كيفاش تمونطري باللي عدد العناصر هنا يساوي عدد العناصر هنا؟ نديرو الاتحاد كيفاه؟ بيناتهم يعطينا كاع المجموعة كاملة. دوك لا ميثود كيفاش؟ نديرو خاصك تمونطري باللي كاين تطابق بين المجموعه هذه والمجموعه هذه صحيح. باسكو علاش هنا كل عنصر راه يتمشى مع عنصر تاع الاخر صحيح. دونك هذا راه يتمشى مع هذا استنى نشوف واه هناني غلط باسكو يجيك موان راك غلط شي هذا. سي موان 4 سي موان 4 باسكو زوج دونك هذا العنصر راه يتمشى مع هذا راه يتمشى مع هذا وهذا راه يتمشى مع هذا وهذا مع هذا وهذا مع هذا وهذا مع هذا. دونك هذه باش تفكركم. دونك غادي نعاود نديسينيها اوترومون باش تفهموني. كون ندير هنا اش ما نديرش كاع لي زيليمون غير باش تفهموا لو برينسيپ. دونك ندير هنا ناقص 9 وهنا ندير ناقص 6 وهنا ندير ناقص 3 وهي رايحه. دونك جو في با توس لي مات. دونك هذه هي اش والا اش سي كوا. دونك الا اش هو ناقص 7 واحد ناقص 4 ماكات ناقص 1 وهي رايحه. دونك هذا العنصر ناقص 9 راه يتمشى مع الناقص 7 ناقص 6 راه يتمشى مع الناقص 4 والناقص 3 راه يتمشى مع الناقص 1. فوالا. دونك هنا راه عندي كي شغل ابليكاسيون اف بيجيكتيف. علاش بيجيكتيف؟ باسكو امبوسيبل زوج يروحوا لنفس النقطه وباسكو اي ايكغيك منا راه عنده صوره سابقه واحده هنا. اسكو تو موند داكور؟ شاف ما تجيش انجيكتيف. راه بالزوج راه انجيكتيف و سوبجيكتيف وي صحيح. باسكو هذا كل عنصر راه عنده غير واحد. هذه هي السابقه. دوك السابقه راه لتحت والصوره راه الفوق. دوك راكم تشوفوا باللي كل سابقه عندها غير صوره واحده وكل صوره واحده عندها غير سابقه واحده. نيشان ولا لا؟ وي تري بيان. دونك في الحاله العامه دوك نعاود نولي ليكزارسيس تاعي صحيح. في الايطوال كيفاش نمونطري باللي h et ah ont le même nombre d'éléments. Ça veut dire que je dois trouver une application f اللي تروح من h لل ah et qui soit bijective صحيح. alors les éléments تاع h سميناهم petit h. دروك خاصني نعرف f de h c'est quoi. نعاود نولي ليكزومبل. هنا f de h c'était quoi. كون نجي نكتب f de h c'est quoi. 2H 2 plus H. non c'est h ونزيد له c'est 2 plus le 2 plus h. هذا ناقص 9 نزيد له زوج ناقص 6 نزيد له زوج ناقص 3 نزيد له زوج. دونك سي 2 plus h. اسكو تو 2 موند plus H. دونك في الحاله العامه 2 شكون هو a يعني دي a ايكال 2 والزائد واسم يولي يولي ايطوال
دونك في الحاله العامه خاصني نمونطري بلي اف اش اللي هو ا ايتوال اش est une application objective. Donc si j'arrive à montrer que f est une application bijective يولي عندي هنا في الحاله العامه h وهنا يولي عندي ال ah وكل عنصر هنا يولي عنده سابقه وحيده. صحيح؟ دونك هنا عدد عناصر تاع h يولي نفسه عدد عناصر تاع ah. Est-ce que la méthode est claire? فهمتش. Très bien. دونك ما ننساوش باللي في التعريف قالوا لنا باللي الاش هما كل العناصر التي تكتب ا ايتوال اش. دونك غادي نعقلوا عليها باسكو غادي نستعملوها. دونك نبداو نمونطريو في الاول كو هذه لابليكاسيون الي انجيكتيف. دونك هنا ما بقانيش بلاص دونك جو في اتر اوبليجي ديفاسي. نعاود نكتب دونك عاود عندي دونك نعاود نكتبها ا اش هما كل عناصر تاع جي التي تكتب من الشكل x يساوي a étoile h avec h dans grand H. وعندي لابليكاسيون تاعي f تروح من h ل ah qui a h قلنا associe f de h est égal à a étoile h. دونك الاولى غادي خاصنا هذه نمونطريها باللي بيجيكتيف. دونك في الاول غادي نمونطري باللي f انجيكتيف. طيب دونك قلنا كيفاش نمونطريو كو اف اي انجيكتيف. ندو نساويو ما بين اكس نبقاوهم متساويين. فوالا دونك نديو باغ اكزومبل h1 h2 دون grand H tel que f2h1 est égal à f2h2 وخاصني نمونطري باللي h1 يساوي h1. صحيح دونك f2h1 سي كوا سي a étoile h1. خاصني دونك تساوي a étoile h2. دروك كيفاش نمونطري بلي h1 يساوي h2؟ نديرو السيميتري. فوالا دونك ندخل a moins 1 دو كوتي. دونك هنا تجيني a moins 1 دونك دخلتها à gauche حتى هنا ندخلها à gauche. دونك a moins 1 étoile a عطاتني e وهنا عطاتني e. دونك ça va me donner quoi؟ Donc ça va me donner A moins 1 étoile A c'est E étoile H1 يساوي E étoile H1. بصح E étoile H1 c'est quoi؟ H1 et H2. Voilà, est égal à H1. Donc H2. H1 يساوي H2 ولقيت H1 égal à H2 et donc ça veut dire que H2. ça veut dire que F est injectif. Est-ce que c'est clair pour tout le monde? Oui ou non? Oui, monsieur. Très bien. Maintenant, qu'est-ce que je dois montrer? Je dois montrer que F est surjectif. Donc, كيفاش كنا نمونطريو حنا باللي F surjectif? كاين دو ميثود. Voilà. Donc, soit بلا ديفينيسيون soit بمجموعة الصور. Donc, مجموعة الصور واش كنا نديرو؟ كنا نديو H في الجراند H ونروحو نشوفو F de H وين راه ينتمي. صحيح؟ Donc, F de H c'est quoi? Donc, F de H c'est A étoile H. راكم معايا؟ Oui. صح. A étoile H. ومن بعد حنا واش عندنا؟ عندنا باللي هو هذا التعريف تاع الA H. شكون هما الA H؟ هما كاع لي زيكس اللي نكتبوا من الشكل A étoile H. صحيح؟ والF de H كيفاش راه يكتب؟ راه يكتب A étoile H. دوك راه يحقق التعريف تاع هذه. نشوف ولا لا؟ كيفاش مشى؟ كيف هذه؟ هذا شكون هي مجموعة A H؟ هو كل العناصر التي تكتب من الشكل A étoile H. étoile H. Oui. طيب.
والصوره تاعي اف دو اش راه نكتب ا ايطوال اش. دونك الصوره تاعي هذه لمن تنتمي؟ اش ا. دونك مجموعه الصور هي ا اش، وهنا مجموعه الوصول هي ا اش. دونك ça veut dire quoi؟ ça veut dire que مجموعه الوصول تساوي مجموعه الصور. et ça veut dire que f est surjectif. سيرجيكتيف Injectif, ça veut dire دونك que f في est bijectif. بيجيكتيف طيب دونك عندي هكذا كما ليكزامبل، عندي هنا الاش ما نعرفش العناصر تاعها، والا اش ما نعرفش العناصر تاعها، بصح عندي بيجيكتيف معناتها كل عنصر يتمشى مع العنصر تاع الاخر. اي دونك عدد العناصر تاع اش هو نفسه عدد العناصر تاع اش. اسكو لا ميثود اي كلير؟ وي ماشي. Très bien. Donc, est-ce qu'il y a des questions sur ça? C'est bon? Pas de questions? Très bien. Donc, on passe à la question suivante. Donc, هنا واش قالوا لنا في السؤال الثاني؟ قالوا لنا soit AB dans G, démontrer que AH égale à BH ou AH inter BH égale l'ensemble vide. نعاودو نكتبوها. Donc, deuxième question. Donc, قالوا لنا soit AB dans G. Montrons que AH égale à BH ou AH inter BH égale l'ensemble vide. Donc, مثلا هاد la proposition, je vais l'appeler la proposition P, ou هاد la proposition, je vais l'appeler la proposition Q. Donc, on nous demande? On nous demande de montrer Q ou P. صحيح؟ Le problème هنا c'est quoi؟ c'est que ما على باليش شكون اللي راها فري، اسكو الكيو راها فري ولا البي راها فري، ولا اسكو مثلا كاين دي كا وين الكيو اي فري وكاين دي كا وين البي اي فري. دونك كومون جو مونتر عفسه فيها لو او. دونك جامي خدمنا ان اكزومبل هكذا. تكوني واحدة فيهم صح تكون كاع لي نصيصة. واه بصح ما على بالناش حنا شكون فيهم اللي صح، وبالك كاين حالات تكون وحده صح والاخرى فو، وحالات تكون الاخرى فو وهذيك صح. مو بنيغاسيون. اللي بلا نيغاسيون. دونك جو في vous donner la méthode. هذه تتمشى ماشي غير في هذا الاكزرسيس، صافي في الحاله العامه. دونك سي جيكري هذه بي او نون بي، هذه لا بروبوزيسيون كاع لي كومون، هذه كاع فغي كيلكو سوا فوالا. هذه توجور فري. صحيح؟ تدوري على توجور. بوركوا؟ باسكو سوا عندك البي سوا ما عندكش البي، ما عندكش حاجه واحده اخرى. دونك لا بروبوزيسيون هذه كاع كيما راها elle est toujours vraie. Est-ce que tout le monde est d'accord? وي Très bien. دونك هذه ما نحتاجش نمونطريها، هذه صحيحه، بصح انا ما عنديش بي و نون بي، عندي كيو و بي. طيب دونك l'idée c'est quoi? Si j'arrive à montrer, donc si j'arrive à montrer que non P هي كيو est équivalent دو كيو à Q. وي Ça veut dire quoi? Ça veut dire بلاصة non P هذه نقد نحط Q. صحيح؟ وتولي لي P ou Q est vrai. Donc pour montrer que P ou Q est vrai, il faut montrer que non P est équivalent à Q. Donc هذه هي la méthode في الحالة العامة. Donc je répète, باش نمونطري بلي Q ou P est vrai,
il suffit de montrer que non P est équivalent à Q. Est-ce que la méthode est claire? Non, monsieur. Je répète. On va montrer Q ou P est vrai. أنا واش ندير؟ على بالي P ou non P est toujours vrai. Donc il suffit de montrer que non P مكافئ à Q. باش هنا Q شغل اللي remplacer non P. تولي لي P ou Q est vrai. Donc باش montrer que P ou Q est vrai, il suffit de montrer que non P équivalent à Q. Est-ce que la méthode est claire? Oui ou non? Oui, monsieur. Très bien. Donc, il va se montrer que non Q, non P équivalent à Q. Donc, on va montrer. Donc, non P, c'est quoi? C'est AH inter BH différent de l'ensemble vide. Donc, on va montrer. Donc, montrons que donc, non P, c'est AH inter BH différent de l'ensemble vide. Équivalent à Q, اللي هي AH يساوي BH. واش ندير؟ بدي بالاستلزام الاول. دونك نسوبوزي بلي AH انتر BH مختلف على لونسومبل فيد ونمونطري بلي AH يساوي BH. ومن بعد واش ندير؟ نسوبوزي بلي AH يساوي BH ونمونطري بلي AH انتر BH مختلف على لونسومبل فيد. Est-ce que vous me suivez? Oui. Ça. Alors, قلنا ال AH c'est quoi? قلنا ال AH هو مجموعة العناصر X التي تنتمي إلى G بحيث X يكتب من الشكل A étoile H avec petit h dans grand H. Donc BH c'est quoi? C'est quoi إكس BH? ينتمي جي إكس يساوي Voilà. بي في Voilà. إيتوال اش يكتب من الشكل B étoile H avec H dans grand. Alors كيفاش نمونطري بلي زوج مجموعات متساويين؟ الأولى محتوى الزوجة والزوجة محتوى فوالا دونك خاصني نمونطري بلي AH محتوى في البي اش وبلي البي اش محتوى في الA اش. باش نمونطري بلي الA اش محتوى في البي اش دونك ندي عنصر في الA اش وخاصني نلقاه في البي اش. دونك سوا اكس ينتمي للA اش وخاصني نلقاه في البي اش. ما معناتها اكس ينتمي للA اش؟ معناتها نكتب من الشكل A étoile H avec H dans grand H. Est-ce que tout le monde est d'accord? Oui, monsieur. صح. دروج واش خاصني نمونطري؟ خاصني نمونطري بلي هاد الاكس نكتب بي ايطوال اش 2 ولا 10 صحيح. دونك نكتب من الشكل بي ايطوال ان اليمون دو اش. دونك كومون جو في مونطري سا؟ نستعمل هذه ليبوتيز. راه يقول لي بلي ا اش انتر بي اش مختلف على لونسومبل فيد. دونك هذه صار دي خوا مختلف على لونسومبل فيد. des éléments communs entre A. معناتها فيه دي زيليمون. معناتها il existe y ينتمي الى الA H انتر BH. علاش؟ باسكو هذا ني با فيد. اسكو vous êtes d'accord؟
وي Très bien. Donc, puisqu'il نسمي ال AH وال BH معناتها Y اللي نسمي لهم فيزيون. إيكغاك اللي تامي Donc, نسمي ال AH AH ونسمي ال BH. BH. كي نسمي ال AH دوك نكتب من الشكل A إيطوال نسميوه مثلا H1. وكي نسمي ال BH معناتها نكتب B إيطوال مثلا H2. صحيح؟ دوك هذه فاش تهمني؟ puisque le même Y يكتب AH1 ويكتب BH2 معناتها A étoile H1 يساوي B étoile H2. Est-ce que tout le monde est d'accord? Oui. صح. Donc l'idée c'est quoi؟ أنا هذا ال X اللي نديه في ال AH خاصني نلقاه في ال BH. donc هذا ال A خاصني نقلعها. باش نقلعها خاصني نجيبها منه. صحيح؟ ويبقى لك شغل ال B que je remplace ici. donc هنا هاد ال H1 كيفاش نقلعها؟ symétrie. فوالا. donc هنا ندخل له symétrie. H1 moins 1. donc دخلتها à gauche حتى هنا ندخلها à gauche. donc ال H1 moins 1 يروح مع ال H1 واش تبقى لي؟ تبقى لي A. donc تبقى لي A égale AB étoile H2 étoile H1 moins 1. ومن بعد واش ندير؟ هذه كاع اللي هي A je la mets ici. est-ce que راكم متبعيني؟ Ouais, mais c'est normal. صح. et donc le X هذا ça va être égal à quoi? je remplace le A par tout ça. donc le X يولي B étoile H2 étoile H1 moins 1 étoile H. هذه وين راها تنتمي؟ نسميوها مثلا H3. H. راها تنتمي ل H باسكو H c'est un sous-groupe وهادو كاع des éléments de H. donc le X هذا اللي كاين نكتب من الشكل A étoile H واللي نكتب من الشكل B étoile H3. donc le X appartient à quoi? à BH. باسكو نكتب B étoile عنصر من H. donc يحقق التعريف هذا تاع BH نكتب B étoile élément de H. est-ce que la méthode est claire? Oui. Très bien. Maintenant, on va faire le contraire. Donc, درنا هذه l'inclusion. Maintenant, on va faire l'inclusion contraire. Donc, نديرو بالعكس. ندير X في ال BH وخاصني نلقاه في ال AH. Donc, كي X راه ينتمي ل BH معناتها X يكتب من الشكل B étoile petit h. ومن بعد واش ندير؟ نعاود نولي لهذه. donc عندي A étoile H1 تساوي B étoile H2. maintenant شكون هو اللي نجبده؟ H ندير symétrique. دروك خاصني نجبد البي نرده من الشكل A étoile عفسه. صحيح؟ donc نجبد البي منه. donc باش نجبد البي خاصني نقلع ال H2. donc كيفاش نقلع ال H2؟ symétrique تاع H2. Symétrique. exactement. donc هنا ندخل symétrique de H2 وهنا ندخل le symétrique de H2. et donc واش مجاتني؟ donc هذه تروح. donc تبقات لي B est égal à étoile H1 étoile H2 moins 1. donc هذه كاع je vais la mettre ici. donc le X هذا il est égal à quoi? donc il est égal à A étoile H1 étoile H2 moins 1 étoile H. هذه كاع je vais l'appeler H3. et donc le X اللي ديته نكتب B étoile H ولا نكتب لي A étoile H3. donc le X il appartient à quoi? AH. il appartient à AH.
Donc, dit ça fait le BH ou ça fait le AH. Donc, BH est inclus dans AH et donc AH est égal à BH. Est-ce que la méthode est claire? Oui, non? Oui. Très bien. Donc, واش درت؟ أنا درت l'implication الأولى. Donc, supposé بلي ال AH مختلف انتر BH مختلف عن المجموعة الخالية ولقيت بلي AH يساوي BH. Maintenant, je vais faire l'implication retour. غادي supposer بلي AH يساوي BH ونمونطري بلي التقاطع مختلف على المجموعة الخالية. صحيح؟ Donc, je vais effacer tout ça. Donc, دروك ندير l'implication retour. Donc, je vais supposer que AH يساوي BH et je vais montrer que AH تقاطع BH مختلف على المجموعة الخالية. Donc, هذه تخرج ديريكت باسكو علاش؟ AH انتر BH باسكو مجموعات متساويين. دونك التقاطع تاعهم شكون هو؟ ensemble vide. لا، كي تكون عندك زوج مجموعات متساويين، كي تكون عندك هكذا A يساوي B، A تقاطع B شكون هو؟ يا ال A يا ال B. يا A يا ال B. هو ال B، باسكو متساويين. دونك AH تقاطع BH سي كوا؟ A BH إيكال BH. هو BH. AH. طيب اسكو ال AH وال BH مجموعة خالية؟ لا لا. نو. Et donc AH inter BH مختلف على المجموعة الخالية. صحيح؟ Donc presque dernière chose، علاش ال AH مثلا مختلف على المجموعة الخالية؟ خاصنا نلقاو على الأقل عنصر ينتمي ل AH باش نفيريفيو كو AH لا يساوي المجموعة الخالية. L'élément neutre. Voilà, donc H est un sous-groupe. Donc l'élément neutre E ينتمي ل H. Symétrique. Voilà, et ça veut dire que A étoile E راهي نكتب من الشكل A عنصر من H ينتمي ل AH. parce que A راه A و E راه ينتمي ل H. Mais A étoile E c'est quoi? C'est A. Donc je suis sûr que le A appartient à AH. Donc ال AH ما يجبش يكون مجموعة خالية والتقاطع هو ال AH. donc التقاطع ما يجبش يكون مجموعة خالية. Est-ce que la méthode est claire? Oui, monsieur. C'est bon? Oui. Très bien. Donc on arrive à la fin de l'exercice. Donc est-ce qu'il y a des questions sur cet exercice? C'est bon? Donc, donc, il nous reste 3 autres exercices. Donc, essayez de les faire pour de les préparer, Inch'Allah, pour la prochaine séance. Monsieur, peut-être battre la série. طيب غادي ندير لا فيديو في يوتيوب ونبعثها لكم هي ولا سي. صح. طيب. D'accord. Très bien. Donc, s'il n'y a pas de questions, on va s'arrêter ici. Donc, Inch'Allah, comme essayer de préparer les exercices, Inch'Allah, pour la semaine prochaine. صحيح واسيو تبريباريو لا سيري ثاني اللي قبلها بوتيتر كو نورمالمون لي تيست يبداو في لا سومان تاع هذوك لي دو سومان تاع بريزونسي. صحيح دونك اسيي دو بريباري لا سيري اللي فات ومام هذه. صحيح دونك ميرسي بوكو اون سو ريتروف ان شاء الله لا سومان بروشين. Merci, monsieur. Check. سلام.